ریتڑہ کے محلہ قیصر آباد سمیت شہر بھر کا سیوریج سسٹم تباہ۔ متعدد بار انتظامیہ کو آگاہ کیا گیا، لیکن نوٹس نہیں لیا گیا۔ مقامی لوگ اپنی مدد آپ کے تحت کام کرنے پر مجبور۔ شہریوں نے وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار اور مقامی انتظامیہ سے سیوریج کا مسئلہ حل کرنے کا مطالبہ کیا ہے۔ اس حوالے سے رپورٹ کر رہے ہیں ریتڑہ سے عبدالشکور لاشاری۔ السلام علیکم سئیں، میں فخر کامران ڳالھ کریندا پیاں، انجینئر فخر کامران۔ میں ہݨ ایم ایس دے اتے، ایم ایس کمپلیٹ کرݨ والا۔ اے تساں نالا ݙیہدے پئے وے، اے تقریباً 10 سال کے جݙاں دا بݨیے، ہک دفعہ ایندی صفائی کائنی تھئی۔ اگر صفائی تھیندی ہے تے صرف او کاغذاں دے وچ تھی ویندی ہے، لیکن ساݙے اتھاں صفائی اتھاں بالکل ہی کائنی تھئی۔ تساں اگر کیمرہ مین ݙکھا سڳے، بالکل اے صفائی ایندی کائنی۔ تے اساں حکومت کنے تے اقتدار اعلیٰ جیڑھے اے سی صاحب کنے، انہیں کے اساں درخواست کریندے ہیں کہ جلد از جلد اس نالے دی صفائی کیتی ونڄے، کیونکہ اگر نالے دی صفائی نہ کرے، اس پاݨی the level اچا تھی کنے ساݙے حویلیاں دے وچ وڑ آندے۔ تے ݙوجھی ڳالھ اے ہے، ساݙے جیڑھے محلہ قیصر آباد دا جیڑھا پیوݨ دا پاݨی ہے، او بالکل ناقص ہے۔ اساں اے سی صاحب کوں میں درخواست ݙے چکے، جیڑھے پہلے سابقہ اے سی ہن، نوید صاحب، انہیں کوں میں درخواست ݙتی ہے، انہیں میکوں اتھائیں سݙایا ہے، بالکل انہیں ایکشن کائنی کیتا، بالکل رپورٹ صفر ہے۔ میں ایں موجودہ جیڑھا اے سی صاحب ہن، چھیݨا صاحب، میں انہیں کوں درخواست کریساں، جلد از جلد نالے دا تے ساݙے قیصر آباد دے پاݨی دا مسئلہ حل کیتا ونڄے۔ شکریہ المنظور۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے محلہ قیصر آباد دے اساں کاروبار کم کیتا شروع ہے۔ نالیاں بالکل ساریاں ختم تھی چکن۔ ضعیف لوگ ہن، مسجد نہیں ونڄ سڳدے۔ ایندی وجہ کنے سارے ینگ جیڑھے ٻال ہن، انہیں اپݨا شروع کیتا ہوئے۔ ضعیفیں کنے کجھ نہیں تھیندا۔ باقی پاکستان دے اساں جݙاں دا وی بݨیے، کہیں ساکوں اڄ تک نہیں سوچیا جی محلہ قیصر آباد وی ساݙے نال ہے۔ بھاویں بلوچ سردار ہن، بھاویں خواجے ہن، خواجہ حضرات وی بالکل خاموش ہن، جنہیں کوئی اڄ تک نہیں سوچا۔ اور اگر ماشاءاللہ بلوچ بݨدے رہ ڳئے ہن، انہیں وی کوئی نہیں سوچا جو محلہ قیصر آباد وی کوئی ووٹ رکھدے۔ لہذا اساں تنگ تھی کے اساں اپݨے نالیاں آپ صفا ودے کرینے ہیں۔ پاکستان حکومت کوں چاہیدے، پی ٹی I کوں چاہیدے تے کم از کم اتنی تے توجہ کرن چا جو ہک انجینئر، ہک ڈاکٹر کٹھے تھی کے نالیاں کھڑے صفا کرن۔ نوکری تے نوکری نہ رہ ڳئی انہیں کوں، انہیں کوں نالیاں صفا ہن کروائے نے۔ محلے کوں صفا کرݨا، ایم پی اے، ایم این اے کنے استدعا ہے، مہربانی کر کے خصوصی پیکج عطا کیتا ونڄے جو کجھ کم از کم اتنا سیوریج لائن تاں ساݙی ٹھیک کر ݙیون۔ سیوریج لائن ٹھیک نہیں، بس باقی انہیں۔